መንግስት ሽወደን በቢሊዮናት ዝቁጽር ክሮነር ህጹጽ ሓገዝና ሓረስቶት ክህብ ምዃኑ ቃል ኣትዩ ሰራሕተኛታት ዝያዳ ናጽነት ኣብ ስርሖም ይደልዩ ከም ዘለዎም ዝኸኣ ምስ ለብዒ ኮሮና ተታሒዙ ዝተኣታተወ ሓድሽ ናይ ስራሕ ባህሊ ዘበገሶም ምዃኑ ተረጋጊጹ ሰላም ዘኸበርኩም ተኸታተልቲ መደብና እዚ ካብ ስቶክሆልም ዝመረበሩ ማዕከን ዜና ሃርሞኒ ንሎሚ 14 ለካቲት 2022 ዝተዳለወ መሰናዶ ዜና ቀንዲ ርእስታት ብምቕዳም ከቕርበልኩም እየ ምስ ኩሎም ኣብ ስቱድዮ ዘለዉ መሳርሕተይ ምሳና ክትጸንሑ ዝዕድመኩም መሓር ብርሃም እየ ድሕሪ እዚ መሰጋገሪ ናብ ዝርዝር ዜና ክንሰግር ኢና ሰናይ ምክትታል መንግስቲ ምስቲ ኣብ ባይቶ ሽወደን ዘለዉ ሰልፍታትን ምስ ሃገራዊ ማሕበር ሓረስቶትን በተደጋጋሚ ክሕተት ንዝጸንሐ ህጹጽ ሓገዝ ከምኡውን መብዛሕትኦም ነቲ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ዋጋታት ነዳዲ ንምምላእ ብ700 ሚልዮን ደገፍ ከም ዝገብር ጸብጻብ ተዋሂቡሎ ኣብ ዝቐረባ ግዜ ኣብ ባይቶ ሽወደን ንሕርሻ ዝግበር ናይ ቅልውላው ደገፍ ጽዑቕ ምይይጥ ክግበረሉ ከም ዝጸንሐ ሚኒስተር ፋይናንስ ሚካኤል ዳምባሪ ሚኒስተር ገጠራት አንካሬን ዛርበርግ ካብ ሶሻል ዴሞክራት ሎሚ ድሕሪ ቀትሪ ብዛዕባ ባጀት ዝገልጽ ጋዜጣዊ መግለጺ ክገብሩ ምዃኖም ተገሊጹሎ ሓለፈ ሰሙን መንግስቲ ድሕሪ ሓጺር እዋን ናይ ቅልውላው መወከሲ ከም ዘቕርብ እውን ከም ዝተነጸረ ተፈሊጡ ሰልፊ ሰንተር ወይ ከዓ ማእከል ብሰንኪት እናወሰኸ ዝኸይድ ዘሎ ዋጋ ከም ድኹዕን ኤሌክትሪክን ናፍታን ዝኣመሰለ ኣገዳሲ ኣታውታት ኣብ ሕርሻ ህጹጽ ቢልዮን ዝኸውን ህጹጽ ማዕከን ሓገዝ ንሓረስቶት ክግበር ሓቲቱ ከም ዝጸንሐ ዝዝከር እዩ ብመሰረት ኣገልግሎት ዜና ተተ ኣብ መንግስቲ ካብ መንግስቲ ተማህዘ ጥቕላል ንወጻእታት ናይ ትዕጽፍ ደገፍ ዘጠቓለል ከም ዝኾነን እዚ ድማ ካብ 700 ሚልዮን ክራውን ክሳብ 1.4 ቢልዮን ከም ዝበጽሕ እንተኾነ ግን እቶም ናይ ኤሌክትሪክ ወጻእታት ኣጸቢቑ ዝተወሰኸሎም ሓረስቶት ንንጥፈታቶም ንምድጋፍ 300 ሚልዮን ጥራይ ከም ዝተመደበ ይንገር ንወጻእታት ናፍታ ብዝምልከት ድሮ ተመስሪቱ ሞዴል ከም ዘሎን እቲ ገምጋም ከዓ ካብ ሓደ ሓምለት ሒዙ ገንዘብ ክኸፈል ከም ዝኽእል ዝሕብር ከም ዝኾነን እቲ ዝሰረፈ 3 ሚልዮን ገንዘብ ግን መዓስ ክኸፈል ከም ዝኽእል ንጹር ከም ዘይኮነ ክፍለጥ ተኻኢሉ ድሕሪ ክልተ ዓመታት ብሰንኪ ለበዳ ተነቢሩ ዝነበረ ኩሉ ቀይድታት መልዓሉ እቲ ህይወት ኣብያተ ጽሕፈት ከም ትቕድሚ እቲ ለብዒ ዝነበረ ኣይክኸውንን ይኽብል ሓደ ሓድሽ ዝወፀ መጽናዕቲ ኣመልኪቱ መሰረት እቲ ወግዓዊ ዝኾነ መጽናዕታዊ ከም ዘመልክቶ ሰራሕተኛታት ኣበይ ከም ዝሰርሑን መዓስ ከም ዝሰርሑን ባዕሎም ክውስኑ ስለ ዝደልዩ እቲ ለብዒ ንጹር ጽልዋ ገይሩ ከም ዘሎ ዘመልክት ከም ዝኾነ እቲ መጽናዕቲ ሓቢሩሎ ሓደ ካብቶም ኣዘም ገኒኖም ዘለዉ ጠለብ ወሃብቲ ስራሕ ተዓጻጻፍነት ኮይኑ ማዕረ ደሞዝ ጥሮታ ከምኡውን ዕረፍቲ ኣገዳሲ ኮይኑ ረቋሒ ከም ዝኾነ ኮይኑ ይቐርብ ከም ዘሎ ይዝረብ ኣሎ ፒተር ክኑትሰን ብስሙ ኣብ ኩባንያ ኣካዳሚ ዕዮ ሓላፊ ክፍሊ ምቁጻር ሰራሕተኛታት ከም ዘመልክቶ እቲ ኩባንያ ኣብ ዓመት ምስቲ ኣብ መጀመርያ ሞይኦም 5,000 ዝኾኑ ሰባት ዝርከብዎ ዝተገብረ መጽናዕቲ ተዓጻጻፊ ምዃን ብዝያዳ ኣገዳሲ እናኾነ ከም ዝኸደን በዚ መሰረት ከዓ ዝሓለፈ ቀውዒ ጥራይ 44 ሚእታዊት ካብቲ ኣብ ወሃብቲ ስራሕ ዝረአየ ኣገዳሲ ረቋሕታት ተዓጻጻፍነት ዝለዓለ ብልጫ ከም ዘለዎ ኣፍሊጡሎ እዚ ምስ ዝሓለፈ ዓመት ክነጻጸር ከሎ ብ26 ሚእታዊት ወሰኽ ከም ዝገበረን ብኻልእ ወገን ካንታርሲፎ ዝተባህለ ተመሳሳሊ መጽናዕትን ዳህሳስን ዝገበረ ትካል ከዓ ነዚ ውጽኢት ኣረጋጊጽዎ ከም ዘሎ ተመልኪቱሎ
ስለዝኾነ ኣብ ሽወደን ተዓጻጻፍነት ዝመለለዩ ናይ ስራሕ ዓቕሚ ዝያዳ ነፃነትን ቀንዲ ጠለብ ኮይኑ ከም ዘሎ እቶም ትካላት ብሓባራዊ ዘውፅዎ ንመጽናዕቲ ምርኩስ ዝገበረ መግለጺ ኣረጋጊጾም። ሃርሞኒ ሚድያ ዕለተ ልደት መርዓ መመረቕታን ካልኦት ኣገደስቲ ዝኾኑ ናይ ፈተውትኹምን መቕረብትኹምን ምድላዋት ናይ እንቋዕ ሓጎሰኩምን እንቋዕ ኣብቅዓኩምን መልእኽትታት ንምምሕልላፍ ዘኽእለኩም መደብ ጀሚርና ከም ዘለና በዝጋጣሚ እዚ ንኹልኹም ተኸታተልቲ ሃርሞኒ ሚድያ ንሕብር። ንኹልኹም ፈተውትኹምን መቕረብትኹምን እንቋዕ ኣብቅዓኩም ንምባል ኣብ ትደልይሉ እዋን ሃርሞኒ ሚድያ ዕድል ከፊትልኩም ስለ ዘሎ ተጠቀምሉ። ዜጋታት ሽወደን ዘይኮኑ ብገበኖም ዝተፈርዱን ሰባት በቀሊሉ ንምስጓግ ዘኽእል እማመ ብመንግስቲ ከም ዝቐረበን ሚኒስተር ምውሃድን ስደትን አንደሽ ይግማን ዝሓለፈ ዓርቢ ኣብ ዝሃቦ መግለጺ እዚ እማመ ኣብ ክንዲ በዚ ክሳብ ሕጂ ዘሎ ናይ ሓደ ዓመት ገበን ንሽዱሽተ ወርሑን ዝተፈርዱ ዘይሽወደናውያን ገበነኛታት ካብቲ ሃገር ንኽስጎጉ ዓቕሚ ዝህብ ከም ዝኾነ ተፈሊጡ ኣሎ። ብፍላይ ከም ኣብ ልዕሊ ቆልዑ ዝወርድ በደል ዝምልከት ገበናት ንምስጓግ እኹላት ምኽንያት ክኾኑ يوم كبل عندش إجمان وسيخو قليز الله أبزو وانزي قبنن قبناونتن تحت زيرو تتصارنت كهلو الله زبل رئيتو دارقا أب كلن بوليتيكا وسلفتات شودن حبرا وسممع ويكا كونسنسوس ندا تقارب بزمت على أوان كم زيوم زا أمسولو بوليتيكا وسانتات نموسان بزو حاز أقابا خمزي كون ناي وشتاقر ناي بوليتيكا تنتنتي يقمتو أب هاجر يمن حموشت سبب سلطان حبرات منجستات أب ود حبرات هاجرات زوسر حزن برو أب يمن تجاو يوم قبل قلقلو زينا فرنسا بمتكاس قلقلو زينا تتحبيرو الله مثلا ود حبرات هاجرات زوجو مجلسي ناب بسرح كل لا مرور قلقلو تلو حرم في الصامم ناب كتما عاد ناب زملو سلو وانيوم لتم حموشت سبب سلطان ود حبرات هاجرات زاجيت من نتم زي تفلتو بجلة تجاوي مالو ودو حبرات هاجراتنا هناتن زفتحلو أجاباتن من سبب سلطان نايتي عبعدن زلو منقسي بزل على درجة يسرح كم زلو قفلتهم كله لتم حموشت عبالات ودو حبرات هاجرات بيمن سلمنتين بمنن كم زتجاويو كم زي فلت نز حلاف نز وصل وجن كم زي اللي تحبير الله هاجر يمن أب حد كاب كوينات كاب تشمم ندحر بمسكرم كل تشرين 14 عطوات حدي نتار سختما صنعاء مستغز ثروات عالم لخاو تفلت نزر خب منقس يمن كا أبعدن كم زختمه يفلت تكاتل وزلهم هارموني ميديايو دحرزي حصير صبصاب كنت هتا يرز سومن ناب حصر زيناتات كسغاغروكمه مسانا صلحو زحكوس بسرات ننببت مصحف اب حقنيا زانتاس تمركوست حداس مصحف اب ليبيا انيسه نايتا اب ليبيا كبيد عمت زقات امامن اسي وينتا ولدغرغشن مسات زانتان ام مصحف اب ليبيا انيسه قريب الله اب ليبيا 10 شوعات غزي عمت اقاطيمني اتزسنبدن دسكاكن زانتايغن ايروبا مساتو يقاطيم مازت راي زانتانايتي كبدي سببات تمرعيو نب اوروب ابزأتوا غولا نستيتي اما زرقبه من اسي سمره حبت سلاسي مهار زانتون ام مصحف اب ليبيا انيسه بسحب الجبابن انت قلت قلب زغوننا صحفه تخشينو انه تداليو يكرمكايو انا خبدي سببات تمرعي نشو هذا مسأت اخوا تاغال كن ابدي سببا كاب كال ودت انساخ مزمصت يا نغيراتن زانتاناي تاغوال 21 عمت ميلاد تقلاين دحر حلفتا استرخبه اقرامي مستيرن ام مصحف اب ليبيا انيسه كترخبو ويخم بتقدم حجي تمرعون نبا زانتا هيلن كالق مهار صحفات بمقرب انفلطو تصقى برهان غويتوم تدريسا اب هاجر شودن تحتيما نملا علم تزرغيحت لكم الله زتفالي اقرامن مسات انزانتا سدت عيزا نقدم تبل مصحف اب ليبيا انيسه نزا مصحف نمونان بس بعد رشات توكسو
ኣብ ሓቀኛ ዛንታ ዝተመርኮሰት መጽሓፍ ኣብ ሊብያ የጠኒሰ መንገድ አየር ኔዘርላንድ KLM ናብ ሃገረ ዩክሬን ዝገብሮ በረራታት ደው ከም ዘበለ መርበብ ሓበሬታት ትካል በመጥቃስ NOS ዝተባህለ ማዕከን ዜና ኔዘርላንድ ሓቢሩ መሰረት ማዕከን ዜና ዝምቁራጽ በረራ ዝሓለፈ ቀዳም ዝነበረ ፕሮግራም ብምስራዝ ከም ዝተጀመረ ነቲ መንገድ አየር ኣብ መዓልቲ 2 ሰዓት ናብ ዩክሬን በረራታት ይንግድ ምንባሩ ኖርዌይ ቱዴይ ዝተባህለ ማዕከን ዜና ወሲኹ ገሊጹ ኣሎ ምክንያት ኣብ ዩክሬን ተኸሲቱ ዘሎ ቅልውላው ኔዘርላንድ ኩሎም ዜጋታት ካብቲ ሃገር ክወፁ ዝሓለፈ ዓርቢ ጻውዒት ምግባራ ዝፍለጥ ኮይኑ ብዘይካዚ ሰብ መዚ ኔዘርላንድ ኣብ ምዕራብ ዩክሬን ዶብ ፖላንድ ትርከብ ከተማ ቪየቭ ሓደ ናይ ቅልውላው ማእከል ብምቋም ዜጋታት ኔዘርላንድ ዘድሊ ሓበሬታ ናይ ህጹጽ እዋን ፓስፖርት ክረኽቡ ይገብሩ ምህላው እቲ ዜና ወሲኹ ገሊጹ ኣሎ አፍሪካዊት ሃገር ዚምባብዌ ተቃውሞ ንዘርአዩ መማሃራን ንሰለስተ ወርሒ ካብ ስራሕ ክእገዱ ንዘውፅዎ መምርሒ ኣብቲ ሃገር ዝዓበየ ምምዝባል ዓመተ ትምህርቲ ተፈጢሩ ከም ዘሎ ተፈሊጡ ናይ መባእታን ላዕለዋይ ደረጃ መማሃራን ደሞዝ ወሰኽ ብምጥላብ ስራሕ ደው ናይ ምባል ኣድማ ምጽውዖም ዝዝከር ኮይኑ ሚኒስትር ትምህርቲ ተሃገር ካብ ስርሖም ዘይተረኽቡ መማሃራን ናይ ስራሕ ዕድል ክኽልክል ምዃኑ ኣፍሊጡ ኣሎ دغه نبت تقاومات تساتفو ممهران قصرهم لعلم 135,000 بمخانو منقص زأوجو مقطعة تلعلى حصرة ممهران بتمرتي خعصوا 5 تجددا خابت هاجر زتفنوا زينا رقاقيزو بسنك لبدا كوفيد 19 تعاصي صنح بتمرتي هاجر زيمبابوي ابز حزنا يزلنا ورحله كاتيت داغماي كم زتخفته منقص زيمبابوي ممهران ناي 10 مئتاو توسخ دموز غيرو خمز نبرن انت هنا مسمن قلقال واغا باطيران قطباو غلولاو تاغر ممهران هيوتهم كمرحلو نابزي كللو درجه خمز ودغو يم زمارو نزي منقص زيمبابوي زوسدو ناي مقصعت سغمتي اب قوام تاغر وصاي بمخانو تقبلنت يبلون كبل محبر ممهران تاغر تقاومونا منقص غريبو خمز لهم كاب حراره زوصاي حبريتا عملكيدو سبمزي نيوزيلندا بافدغ بارلاما سلف تقاومو يكايدو نزلو سلفنياتات نمبتان طعمات درفتات باري مانيلو كدروفو قنيم አለው ቶም سبمزي درفتات تي امريكاو مسفلوط دانسي سبين ماكارينا ببي 15 دقيق دغاغيموم يدروفو خمز نبرو نتوم اگدادነት كتابت كوفيد 19 مقوام زوصو سلفنياتات بغديهم بخم ناي تويستد سيستر زبولو درفتات ملاشيبوم تتقاومو دحرتي بالسولوسانا بارلاما تهاجر زخدا مكاين كم زتجمرن اتي اب كندا انصار قدود كتابت كوفيد 19 زكايد زقنه سلفي ملعال زفطرلهم باماي زوصرو دزيغاتات نيوزيلندا انصار اجدادات كورونا فيروس نمقوام ابرئسه كتما تهاجر ولينغتن تاكيبوم كومباي فريدم زبل كاب تقاومو كندا زوصدو شم بمحاز دمان غدناتات تا ختما عزقم ازي خمزيلون كله بحموس بوليس 122 سبات كم زأسرون خابز تخلكلو بوتاتات بمتحاسومن منقد بمعزاون كم زخصصوهم زفلتو خينهم بتوسخي بعربي سب مزن وتم سلفنياتات نمبتان نتسفيرهم اللو زغنيو كوحي ماي كفسسلو خمزو خانون وتم تقاومت بقديهم وتماي زخدلو مقدي كم زوقعتون اسوشيت بريس سبسيب الله دحرزي سبمزي تبارلاما بمايك بتونو زي كلو سلفنياتات نمبتان درفي باري مانيلو ماكارينان ملأختتات كوفيد 19 عوابيلهم كدرفو كم زي جمرو خابتا هاجر زوز حبريتا رقاقيز الله خبركم تخطاتلتي مدب هارموني ميديا نمكتتالكم اندامسكونكو سقاب حجي زدالنايا نايزينا مدب كتسمعوا وزتصراحكمي لو معندي معلتي فالنتاين ويكاناي فقرات معلتيو اب كله عالم بزعباز معلتزي بخبز بلا سنه سرعه مونغو فقراتن كومون مونغو ابلات سدران زخبر ناي فقرات ويكا فالنتاين داي سقابز ناي زينا غيزينا صبغ ناي فالنتاين داي يحلفكم كتكونوا تسفانا غبرنا زمص زلو تاريفو زلو ساعات نافرق ليتي ون بزح سلا زخنه دحري انقع ناب فالنتاين داي امسحكم كاب استوديو مسارحتنا زتدالو ناي فالنتاين داي مقنيات بمغبار حصير ناي انقعكم فنوه بمقدام ناي لوم زينا بزي كنودينا دقيمه
ጥሩሕስ ቫለንታይን ዴይ በመባል ክፍለየኩም ንሎም ዝተዳለወ ዜና ሓፈሻዊ መደብናን በዚ ወዲእና ኣለና ኣብ ዝመጽእ ዘሎ ስሩዕ ናይ ዜና መደብ ስጋብ ንራኸብ ሰላም ተሓናምሲ